شاہ صاحب، تساں خود وی زراعت توں تعلق رکھدے ہو۔ میں کساناں دے بارے ڳالھ کر رہیا سی۔ اے جیڑھے لوگ، میں معذرت دے نال، کیونکہ سانوں بطور وکیل انتشار دی ڳالھ، غصے دی ڳالھ سانوں زیب نہیں دیندی۔ جیڑھے لوگ ساݙی فصلاں دے ریٹ بݨا رہے نے، جیڑھے لوگ ساݙی کھاداں دے ریٹ بݨا رہے نے، جیڑھے لوگ ساݙی فصلاں ساݙے اتے احسان کر کے خریدݨا چاہندے نے، جیڑھے لوگ اے سمجھدے نے کہ کساناں نوں خوشحال کر کے یا کساناں نوں بدحال کر کے اساں اپݨی سیاست کراں گے، انہاں لوگاں نوں میں صرف ہک سوال کردا، کیونکہ میں ہک کسان مزدور، ہک ہل چلاوݨ والے، زمیناں تے پاݨی لاوݨ والے، گوڈی کرݨ والے دا پتر ہاں۔ تساں ہک ݙینہہ آوو، صرف 2 گھنٹے، جیڑھا کم میرا کسان کردا ہے، جیڑھا کم میرے آباؤ اجداد کردے نے، جیڑھا کم میرے کسان بھائی کردے نے، او صرف 2 گھنٹے مینوں کر تے وکھا ݙیو۔ تساں اے سی گڈیاں دے وچ، اے سی دفتراں دے وچ ٻہہ کے تسی اے ریٹ مقرر کردے ہو۔ میں کہنا کہ تہانوں اگر اللہ تعالیٰ دا ذرا وی خوف ہے، کساناں تے رحم کرو۔ 70 فیصد زرعی ملک نوں امپورٹ اجناس ملک بݨاوݨ والے ساݙے پالیسی میکرو، اللہ تعالیٰ دے خوف توں ݙرو۔ اگر ساݙی زرعی پالیسیاں ٹھیک کر ݙتیاں جاون تے انشاءاللہ، میں زرعی پالیسی ٹھیک کر ݙتی جاوݨ توں بعد میں اے نہیں کہندا کہ تہانوں ملک ترقی کرݨ دے 10 سال لڳݨ گے۔ شاہ صاحب، اڄ جیڑھی فی ایکڑ گندم تسی 50 مݨ جھاڑ چکا ہے، اگر تساں پالیسی بݨا ݙیو، کھاداں سستیاں کر ݙیو، بجلی ٹیوب ویل تے بل دی رعایت کر ݙیو انڈیا دی طرح، تے اڳلی فصل آوݨ تے تسی ترقی کر جاؤ گے۔ مطلب، واحد ذریعہ ساݙی ترقی دا ساݙی زراعت ہے۔ اڄ کسان نوں تسی ریلیف دے ݙیو، جیڑھا ریلیف تسی انڈسٹری نوں دیندے ہو، جیڑھا ریلیف تساں بیوروکریسی نوں دیندے ہو۔ تہانوں پتہ ہے اس وقت 80 ارب دا سالانہ صرف پٹرول تساں بیوروکریسی نوں دے رہے ہو۔ اگر اے 80 ارب تساں جنوبی پنجاب دے، صرف جنوبی پنجاب دے کساناں نوں دے ݙیو، تے اڳلے 6 مہینے بعد فصل آئے گی، فصل آݨ دے نال ہی تسی اجناس دے ایکسپورٹر ہووو گے اور تسی ترقی کر رہے ہووو گے۔ تسی پالیسیاں کیوں نہیں بݨاندے؟ میں موجودہ جیڑھا وزیر زراعت ہے، کوئی وی ہے، انہوں میں کہنا کہ آ ہک دن موضع سرگاݨہ آ جا اور ہک دن مینوں ٹریکٹر تے ہی ہل چلا کے وکھا دے اور 1 وگھا مینوں کھال بݨا کے وکھا دے۔ ہک رات اس گرمی دے وچ یا دسمبر نوں آ، ہک رات مینوں پاݨی لا کے وکھا دے۔ بڑی مشکل ہو چکی ہے زراعت، کیونکہ حکومتاں کساناں نوں سہولتاں دیݨ دی بجائے انہاں نوں بدحالی دی طرف لے کے جا رہیاں نے۔ اے جدوں کسان اشتعال دا شکار ہوئے گا، جدوں کسان تہاݙے خلاف ہوئے گا۔ اڄ گندم دی کاشت اگر بند کر ݙتی جاندی ہے، جیڑھے حالات گندم نال اڄ کیتے جا رہے نے، میرے کول درجنوں لوگاں دے، مختلف فیملیاں دے، مختلف شہراں توں دوستاں دے مینوں ٹیلی فون آندے نے کہ سانوں باردانہ لے کے دیو۔ میں کہنا کہ باردانہ کوئی اتنی وݙی آئٹم ہے؟ تسی اپݨے بیٹے نوں ہیلمٹ the factory کھول کے دیندے ہو، اڳلے دن کروڑاں دی تعداد وچ تہاݙے ہیلمٹ تیار ہو جاندے نے۔ اور باردانہ the factory لاݨا پاکستان دے وچ یا اے کوئی اتنا وݙا ایشو ہے؟ میں کہنا کہ تہاݙے کسان اتحاد دیاں تنظیماں چل رہیاں نے، کسے ہک عہدیدار نوں اوہدا سربراہ بݨا دیو کہ پورا سال تسی اڄ کسان نوں باردانہ دینا ہے، اڄ پالیسی بݨنی ہے، کل تسی باردانہ دینا شروع کرنا ہے۔ کیا تہانوں اس ڳل دا پتہ نہیں ہے شاہ صاحب؟ میں انہاں لوگاں نوں مخاطب ہو کے کہہ رہیا کہ اے فصل اڳلے سال وی آݨی ہے۔ جیڑھا بحران جیڑھی مشکلات تسی اس دفعہ باردانے دے وچ فیس کیتیاں نے، کیوں نہیں تسی اڳلے سال دے اس بحران نوں حل کرݨ واسطے اڄ توں ورکنگ کرو؟ بالکل سر۔ جدوں آفت آ جاندی ہے، ادوں تسی ورکنگ کردے ہو۔ لیکن چوہدری صاحب، معذرت نال، ساݙے ملک دے وچ ہر شے وافر مقدار دے وچ ہے۔ ایݙے کوئی نہیں کملے بھولے لوگ، ہر شے وافر مقدار دے وچ ہے۔ اے وکھری ڳل ہے کہ ساݙی تقسیم غلط ہے۔ ساݙے کولوں مطلب ہے کہ معذرت نال، جیڑھے ساݙے دیہاتاں دے، یعنی او سیاسی جیڑھے برج ہن، انہاں واسطے ہر شے موجود ہے اور انہاں نوں ہر شے ملدی پئی ہے۔ بھاویں انہاں دی زمین ہے 1 مربع تے او 20 مربعیاں دا باردانہ لیندے پئن۔ موجودہ ایں ٹائم جیڑھے اساں وکلا دے حوالے نال پورے پنجاب دے وچ حالات واقعات ݙیہدے پئے ہیں، جیندے وچ سائل جیڑھا ہے او بہت زیادہ پریشان ہے، وکیل موجودہ جیڑھا ساݙا سرائیکی خطے the channel دے حساب نال میں جیڑھے میرے الفاظ سی جناب واسطے، میں تہاݙے چینل واسطے ادا کیتے نے، اور او حقیقت ہے۔ جیڑھا سوال جناب نے میرے نال اس وقت وکلا دے ایشوز they اُتے کیتا ہے، میں اے سمجھدا کہ وکلا اس سوسائٹی دی او کریم ہے جیندے اُتے اس وقت ٹوٹل سوسائٹی انحصار کر رہی ہے، اور انتشار دے اس دور دے وچ اے پڑھی لکھی سوسائٹی نوں خراب کرنا اور انہاں نوں وی انتشار دی طرف لے کے جان دی کوشش کرنا، اے سوسائٹی واسطے مزید ہک نقصان دا سبب بݨے گا۔ میں اعلیٰ حکام دے نال، اعلیٰ عدلیہ دے ساݙے ججز صاحبان دے نال، جیڑھے کہ ساݙے وچوں نے، سابقہ دو چیف جسٹس صاحبان ساݙے ملتان توں تعلق رکھدے سی، موجودہ وی ساݙا اپݨا چیف جسٹس ہے، ساݙے وکلا دے وچوں ایلیویٹ ہو کے تے چیف جسٹس آف پنجاب نے، ملتان دے وچ انہاں نے بڑی اچھی، انہاں نے وقت گزارا ہے۔ وکلا نوں اگر اشتعال وچ لے آوݨ دی کوشش کیتی جا رہی ہے تاں اوہدا نقصان صرف ملک یا عدلیہ یا سسٹم نوں، سائلین نوں نہیں ہے، پوری دی پوری سوسائٹی ڈسٹرب، مطلب، ہو سکدی ہے۔ سانوں اس ایشو they اُتے بڑی سوچ سمجھ کے ساݙی عدلیہ نوں وی، ساݙے بیوروکریسی نوں وی اور ساݙے سیاستداناں نوں وی ایہدے اُتے توجہ دیوݨی چاہیدی ہے۔ وکلا دے نال، لاہور دے وکلا دا جیڑھا ایشو ہے، اس ایشو they اُتے کل میں جیڑھی ساݙی کمیٹیاں بݨیاں نے لاہور دے وچ اس ایشو نوں ریزالو کرݨ دیاں، میں کل انہاں دے نال فرداً فرداً ملاقات کیتی ہے۔ میرے خیال نال دنیا دے اُتے کوئی ایسا مسئلہ ہے نہیں جیہدا حل نہ کڈھا جا سکے۔ اور انشاءاللہ میں امید کردا چیف جسٹس پنجاب، چیف جسٹس پاکستان، وزیر اعلیٰ پنجاب توں کہ او وکلا دے نال، وکلا دے جائز مسائل جیڑھے ہن، جیڑھے جائز ایشو نے، انہاں نوں جلد از جلد سالو کرݨگے اور اس ایشو نوں لیکن سر، ایندے وچ کوئی ایݙا وݙا مسئلہ کوئی نہیں کہ کچہری کوں شفٹ کرنا، کچہری اگر وکیل نہیں شفٹ کرنا چاہندے تو کوئی اے بہت بڑا ایشو تو کوئی نہیں۔ جیڑھا ایں ٹائم میں تاں سمجھدا کہ کچہری کوں شفٹ کرنا صرف ہک محض بہانہ ہے، ایندے پچھوں کوئی مقاصد کوئی ٻئے ہن۔ جیڑھا کچہری شفٹنگ the issue ہے، اصل وکلا نوں اتھے پرابلم اے نے کہ ہک کچہری دے وچ ہک مخصوص قسم دے صرف کیسز کر دیوݨ نال او محدود ہو جاندے نے۔ جیڑھے لوگ ایوان عدل دے وچ وی کم کر رہے سی، ہائی کورٹ دے وچ وی کم کر رہے سی، ماڈل ٹاؤن کچہری دے وچ وی کم کر رہے سی، او مخصوص ہوݨ نال ہک ہک سائیڈ تے مطلب باؤنڈ ہو جاݨگے۔ وکلا دے مطابق جیڑھی میری کل اپݨے اتھوں دے دوستاں نال، جیڑھے لوگ اس مسئلے دا بنیادی طور تے شکار ہوئے نے، او کہندے نے کہ صرف مخصوص کر دینا کہ فلاں کم فلاں کورٹ دے وچ ہوئے گا، فلاں کم فلاں کورٹ دے وچ ہوئے گا، اینوں ہک وقت لڳے گا کہ تسی کسے نوں، کسے علاقے نوں سپیسیفائی کر دیو کہ اتھے صرف کریمنل پروسیڈنگ ہوݨگیاں، اتھے سول پروسیڈنگ ہوݨگیاں۔ آہستہ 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 پہلے سپیشل کورٹاں بݨائیاں جاون، کسے ہک کورٹ تے مخصوص کم پایا جاوے تاکہ وکلا دوسرے کماں والے ادھر جان، جی، ادھروں وی پیش ہو کے آ جان۔ کوئی اتنا بڑا ایشو نہیں ہے۔ ملتان کچہری دی تاریخ تہاݙے سامݨے سی۔ جی، بالکل۔ وکلا دی ڳل چیف جسٹس نے من لئی کہ سول کورٹس اور فوجداری کورٹس جیڑھیاں نے، او پرانی کچہری دے وچ کم کرݨ ڳیاں۔ سپیشل کورٹس جیڑھیاں مختلف کوٹھیاں دے وچ رینٹ تے لے کے ججز صاحبان ٻیٹھے سی، او نویں کچہری دے وچ شفٹ ہو جان ڳے۔ تے بہترین طریقے نال او معاملہ حل ہو ڳیا ہے۔ اتھے تسی نویں کچہری جا کے وزٹ کرو گے، تہانوں اللہ، تسی روز، بلکہ روز تہاݙا ٹی وی تے روز ہی ہر جگہ تے نظر آ رہیا ہے۔ بھرپور کچہری لڳی ہے۔ سول کورٹ توں علاوہ اتھے سپیشل کورٹاں جتنیاں کی نے، ساریاں اتھے کم کر رہیاں نے۔ اسی طریقے نال لاہور دی کچہریاں the issue we solve کیتا جا سکدا ہے۔ اچھا سر، ہک طرفوں اساں ݙٹھا ہے کہ وکیل اور پولیس، انہاں دا دامن اور چولی دا رشتہ ہے۔ اس ایشو توں بعد وکیل اور پولیس ہک ݙوجھے دے آمݨے سامݨے ہن، جیندے وچ پولیس وی زخمی تھئی، وکیل وی زخمی تھئے۔ کتنا ہک نقصان ہے جیڑھا ایں ٹائم تک تھی چکا ہے؟ بیسیکلی اے مطلب انفرادی ٹائپ ایشوز ہوندے نے، کیونکہ وکلا نوں مسلسل دیوار دے نال لاوݨ دی کوشش کیتی جا رہی ہے۔ کوئی انفرادی طور پہ کسی پولیس والے دے نال کوئی ایشو بݨ جاوے تے وکلا کوشش کردے نے کہ اسی اکٹھے ہو کے اونوں فیس کریے۔ اگر وکلا نوں ہک ٹارگٹ کرݨ توں حکومتاں، ایجنسیاں، مختلف ادارے، او اگر حکومتاں ٹارگٹ کرݨ توں باز آ جان گے تے وکلا وی اس قسم دے انفرادی جیڑھے ایشوز ہوندے نے، مطلب میری ہک اے ایس I دے نال جھگڑا ہو ڳیا ہے پرسنل ایشو they اوپر اور 100 وکیل ساݙے اکٹھے ہو ڳئے نے، او ایشوز ختم ہو جان گے۔ او اس نوں انفرادی ایشو سمجھا جائے گا۔ وکلا نوں جس طریقے نال ٹارگٹ کیتا جا رہیا ہے، ہݨ ساݙے وکلا دی سوچ اے ڈیولپ ہو رہی ہے کہ سانوں سوسائٹی دے وچ خراب کرݨ دی کوشش کیتی جا رہی ہے، جیندی وکلا جنگ لڑ رہے نے۔ اور میں نہیں سمجھدا کہ پاکستان دے وچ یا دنیا دے وچ کسے جگہ تے اے ممکن ہے کہ پوری دی پوری وکلا دی سوسائٹی ہی خراب ہو چکی ہے یا پوری دی پوری کوئی پولیس سوسائٹی خراب ہو چکی ہے۔ اے انفرادی ایشوز ہوندے نے، انہاں انفرادی ایشوز نوں اس لیول تے ٻہہ کے حل کرݨا چاہیدا ہے۔ میں کہنا ہک وکیل صاحب ڳلی وچ جا رہے نے، انہاں دا کسے نال جھگڑا ہو ڳیا ہے، انہاں نے کسے نوں، اللہ نہ کرے، میں نے کبھی ایسا دیکھا نہیں ہے کہ او کسے نوں تھپڑ مار دے۔ تہاݙا میڈیا، ساݙا سسٹم اونوں اے شو کرے گا کہ وکیل بہت بڑے دہشت گرد نے، مطلب پوری ساݙی سوسائٹی دے اتے ڳل کر ݙین گے۔ اوہدا جدوں ری ایکشن پھر آئے گا، او وی پوری سوسائٹی دا ہی آئے گا۔ اچھا سر، ہک طرفوں کالا کوٹ بڑا معتبر شعبہ اور معتبر شعبہ سمجھا وی ویندا ہے، لیکن معذرت نال اڄ کالے کوٹ والے بندے کوں لوگ بدمعاش سمجھدے ہن۔ اے کیا سمجھدے وے تساں کہ اے جیڑھا ماحول کریئیٹ کیتا ہے، اے کیڑھے لوگاں کیتا ہے، کیوں کیتا ہے کہ ہک بڑا معتبر شعبہ، ݙیکھو وکیل یا وکیل او اللہ دا ناں ہے، اور وکیل ہک ایسا معتبر شعبہ ہے کہ اگر اساں ایندی ہسٹری ݙیکھوں تے حقیقتاً اے مظلوم دی آواز رہی ہے، اے حق اور حقوق دی آواز رہی ہے، تے اوں شعبے کوں ایں طریقے دے نال ماحول اوندا کریئیٹ کر ݙیوݨا، تے او کون لوگ ہن یا اے تساں ایندے بارے چ کیا آکھسو؟ جناب، میڈیا دے نال تعلق رکھدے نے، تسی ویکھدے رہندے ہو۔ سب توں وݙا کردار، میں کہنا کسے پروفیشنل وکیل دے بارے چ تے تسی اے سوچ ہی نہیں سکدے کہ کوئی اونوں بدمعاش کہندا ہووے۔ پروفیشنل وکیل تے لوگاں دی زندگیاں بچا رہے نے، لوگاں دیاں عزتاں بچا رہے نے، لوگاں دی جائیداداں بچا رہے نے، بلکہ اس سوسائٹی نوں بچا رہے نے۔ اس سوسائٹی دے وچ جیڑھا پولیٹیکل انتشار اڄ پیدا ہویا ہویا ہے، میں کہنا اگر کسے وجہ توں کنٹرول وچ ہے تو ساݙے انہاں پروفیشنل اور انہاں ایماندار اور محنتی وکلا دی وجہ توں ہے، جیڑھے کہندے نے کہ نہیں، تسی بندوق نہیں اٹھانی۔ اپݨا رائٹ لین واسطے تسی بندوق نہیں اٹھانی، تسی میرے کول آݨا ہے، میں تہانوں عدالت دے ذریعے تہاݙی بندوق دے نالوں وی زیادہ طاقتور طریقے نال انصاف لے کے دیاں گا۔ اور لوگ اس تے ٹرسٹ کردے نے۔ جیڑھا جناب دا سوال ہے، اے نکتہ بالکل اے موجود ہے لوگاں دی ذہنیت دے وچ، لیکن اوہدا ایشو وکلا نہیں ہے۔ ہاں، اگر وکلا چوں کسے نوں اسی، میں بطور وکیل رواج توں ہٹ کے تہانوں میں ݙس رہیا۔ سر، او کالے کوٹ دے وچ کوئی نہ کوئی بھیڑیے تے ہن نا؟ جناب دا مشکل سوال ہے، کیونکہ میں پولیٹیکل آدمی ہاں، لیکن میں میڈیا دے سامݨے ٻہہ کے اینوں پبلک نے ویکھݨا ہے، جھوٹ دی وی قدر نہیں ہے۔ دو قسم دے وکلا، ہک تے تہانوں پتہ چلے گا کہ 10 سال اے بندہ وکیل رہݨ توں بعد، پریکٹس کرݨ توں بعد اے بندہ جعلی وکیل سی، کیونکہ اوہدی بیس نہیں ہوندی، اس دے اوپر کوئی کسے قسم دے ادارے دی، کسے دی گرپ نہیں ہوندی، او فری ہینڈ کھیݙدا ہے۔ اور دوسرا میرا او دوست ہے میں معذرت دے نال، میں کالا کوٹ نوں، سوسائٹی نے، دنیا نے، اسی خود کالے کوٹ دی عزت واسطے ساݙی جان وی قربان ہے۔ اور دوسرے میرے او ساتھی نے، او دوست نے جیڑھے کہ بہت قلیل تعداد دے وچ موجود نے، جیڑھے کہندے نے کہ وکیل، مطلب، کالا کوٹ اور کالی ٹائی پاوݨ توں اڳلے دن ہی سانوں امیر ہو جاݨا چاہیدا ہے۔ حالانکہ سانوں امیر ہوݨ دی ضرورت نہیں ہے۔ اک کروڑ پتی دی جیڑھی ریسپیکٹ ہے، میں انہاں دوستاں نوں ایہہ پیغام تیرے ذریعے، اک کروڑ پتی یا ارب پتی آدمی دی جیڑھی ریسپیکٹ ہے، او میرے کالے کوٹ پاݨ توں بعد اس توں بہت زیادہ ریسپیکٹ the میں حیثیت رکھدا ہاں۔ اس واسطے پیسہ اگر تسی عزت واسطے کما رہے ہو تے پھر کالا کوٹ پا لیا، پھر تسی اینوں ترجیح نہیں دیو۔ اسی اس سوسائٹی نوں اڳے لے کے چلݨا ہے۔ اس ملک نوں وکلا نے بݨایا سی اور اس ملک نوں وکلا نے ہی اڳے لے کے چلݨا ہے۔ ایہہ چھوٹی چھوٹی چیزاں سانوں سٹرگل تے، فائل تے، بریف تے اور کیس تے توجہ دے کے اپݨے آپ نوں اسی سوسائٹی دے وچ اپݨے آپ نوں ڈیولپ کرݨا ہے، نہ کہ شارٹ کٹ استعمال کر کے اساں اپݨے آپ نوں ڈیولپ کرݨا ہے۔ میری ذات تہاݙے سامݨے ہے۔ میں، اللہ تعالیٰ دا نظام ہے، اللہ تعالیٰ سب نوں رزق دیݨ والا ہے۔ میں وی، بلکہ جناب تے مینوں میرا فیملی بیک گراؤنڈ we بڑی اچھی طرح ڄاݨدے نے، ہل چلاݨ والی فیملی توں۔ ایندے تے میں کوئی سوال کریساں، میں چاہنا کہ سوال میرا میرے تک ہی رہوݨ۔ اچھا سر، میں جناب دے رہساں کہ جناب دا جیڑھا پروفیشن، یعنی کہ اک بطور قانون دان اور بطور ہائی کورٹ اور کچہری بار دا وکیل، کتنے عرصے توں ایں پروفیشن دے نال تساں جڑے ہوئے ہو؟ جی، میں، شاہ صاحب، مینوں 17 سال ہو ڳئے نے بطور وکیل میں ملتان کچہری دے وچ پریکٹس کر رہیا اور 17 سالاں دے وچ میں، میرے اساتذہ جناب خواجہ قیصر بٹ صاحب اور چوہدری ذوالفقار سدھو صاحب، جنہاں دی رہنمائی دے نال اللہ تعالیٰ نے مینوں برسر روزگار کیتا ہے اور میں کوشش کر رہیا کہ میری اس فیلڈ دے وچ بہت سپیس ہے، بہت جگہ ہے، میں مزید محنت کر کے مزید مقام حاصل کراں اور ایسا مقام جس دی وجہ نال میرے معاشرے دے لوگ میرے کول فائدہ اٹھاݨ، میرے کول تکلیف نہ اٹھاݨ۔ چوہدری صاحب، ہک بڑا اہم سوال ہے، لیکن ہے تھوڑا جیہا کڑوا، کہ تہاݙا پروفیشن یقیناً ہک او پروفیشن ہے کہ سائل جیڑھا وکیل عدالت وچ آندا ہے تے سائل دا جیڑھا سب توں وݙا اللہ توں بعد سہارا ہوندا ہے، او کالا کوٹ اور اوندا وکیل۔ اور یقیناً وکیل توں بغیر کوئی وی سائل منزل تے نہیں لڳدا۔ وکیل ہی اونکوں آسرا ݙیوݨا ہوندا ہے، وکیل نے ہی اونکوں سہارا ݙیوݨا ہوندا ہے۔ بعض اوقات ایسا وی ہوندا ہے کہ اوندی بندہ مرݨ تے تیار کھڑا ہوندا ہے، لیکن ہک وکیل دے سہارے دے نال او کنارے لڳ ویندا ہے۔ تساں اپݨے پروفیشن دے بارے چ یا تساں ایں پروفیشن دے نال کتنے پرسنٹ تک انصاف کرݨ چ کامیاب ثابت تھئے ہو؟ جی، اللہ دا شکر ہے۔ وکیل دی سب توں پہلی کڑی کچہری دے وچ اوہدا استاد ہے، اور اللہ تعالیٰ دا جیڑھے وکلا دے اوپر کرم ہوندا ہے، اللہ تعالیٰ انہاں نوں اچھے اساتذہ، اچھے پروفیشنل اساتذہ نال ملاقات کراندا ہے۔ میں اللہ تعالیٰ نوں حاضر ناظر ڄاݨ کے کہہ رہیا کہ میں جو کچھ وی ہاں، محنت اور فائل تے محنت کرݨ توں بعد ہاں، اور میں کوشش کیتی ہے کہ میرے کول جیڑھا وی سائل آوے، خواہ او جتنی پریشانی وچ ہووے، میں اوہدے نال پورا تعاون کراں اور اوہنوں اوہدے حق تک انصاف دلاواں۔ اچھا صاحب، جیڑھی دھرتی دے نال اساݙی جڑت ہے، جیڑھی جگہ تے اساں موجود ہیں، ایں دھرتی دی الگ صوبے دی وی ہک بڑے عرصے توں جدوجہد چلدی پئی ہے۔ بطور قانون دان تساں کیا سمجھدے وے کہ وکھرا صوبہ بݨنا چاہیدا ہے، اور اگر او بݨنا چاہیدا ہے تے اوندے فائدے کیا ہوسن؟ جی بالکل، جنوبی پنجاب نوں علیحدہ صوبہ ہوݨا چاہیدا ہے۔ آبادی دے لحاظ نال 6 کروڑ دی آبادی۔ جناب، بالکل سارے ایریے دے جناب وزٹ کر چکے نے۔ اڄ وی ساݙے جنوبی پنجاب دے وچ ایسے علاقے ہن جنہاں علاقیاں دے وچ جانور اور انسان اکو جگہ توں پاݨی بھر کے پی رہے نے۔ تساں روجھان، روہی چولستان۔ روہی چولستان، ساݙے ملتان دے وچ کافی ساری چیزاں، کافی سارے علاقے ایسے موجود ہن جتھے اڄ وی سہولیات دا فقدان ہے۔ ملتان، حالانکہ گیلانی خاندان نے بہت محنت کیتی ہے ملتان دے اوپر۔ اللہ تعالیٰ گیلانی خاندان نوں اور دیگر جتنے سیاستداناں نے ملتان واسطے کم کیتا ہے، انہاں نوں اللہ تعالیٰ مزید عزتاں نال نوازے۔ ایہدے باوجود ملتان دے کچھ ایریاز نے جتھے حالے ڈیولپمنٹ باقی ہے، جتھے لوگ سہولتاں توں مطلب انہاں نوں میسر نہیں ہن۔ جنوبی پنجاب دا الگ صوبہ ہونا انتہائی ضروری ہے، کیونکہ رحیم یار خان توں لاہور دا فاصلہ 6 گھنٹے دی مسلسل موٹر وے دی ٹریولنگ، 7 گھنٹے دی ٹریولنگ کر کے تہانوں جانا پیندا ہے۔ روجھان راجن پور توں تہانوں پورے دن دی ٹریولنگ کر کے اپݨے چھوٹے چھوٹے ایشوز واسطے، سادہ اپلیکیشن دیݨ واسطے تہانوں جانا پیندا ہے۔ بلکہ تسی سوال کر لیا، بڑا اچھا کیتا ہے۔ میں تے رات اپݨے وکلا دے ایشوز تے اتھے لاہور مصروف سی۔ میں سوشل میڈیا تے ویکھ رہیا سی کہ ساݙا جیڑھا سول سیکریٹریٹ ملتان دے وچ ڈیولپ ہویا سی، او وی ودڈرا کیتا جا رہیا ہے، جو کہ ایک مطلب کمپنسیشن سی، چھوٹی موٹی کمپنسیشن سی جنوبی پنجاب دے لوکاں واسطے۔ میں کہنا کہ جنوبی پنجاب نوں، اے سرائیکی صوبے دے ناں توں بݨے، اے جنوبی پنجاب دے ناں توں بݨے، اے کسے وسیب دے ناں توں بݨے، اے جھوک دے ناں توں بݨے، اے روہی دے ناں توں بݨے، اے جیڑھے ناں توں وی بݨے، اے صوبہ ساݙا الگ ہووݨا چاہیدا ہے، تاکہ اساں اپݨی محنت کر کے اپݨے لوکاں دے اوپر خرچ کرݨ دی پوزیشن which آ جاویے۔ چوہدری صاحب، تہاݙے پروفیشن توں ہٹ کے ہک سوال کریساں کہ تہاݙے بزرگاں دا، تہاݙے باپ دادا دا زراعت دے نال تعلق ہے۔ تساں ہک کسان فیملی دے فرد ہو اور تہاݙی اپݨی ہک سٹرگل، تہاݙی اپݨی محنت کہ اڄ مالک نے تہاکوں قانون دان بݨایا، تہاکوں وکیل بݨایا۔ ایں ٹائم اگر اساں موجودہ زراعت دی ڳالھ کرینے تے ساݙی کݨک روڈاں تے رلدی پئی ہے۔ کسان بیچارہ جیڑھا ہے، او کھاد توں پریشان ہے، او سپرے توں پریشان ہے۔ ایون کہ میں حقیقتاً ایسے ایسے لوگ وی ݙٹھے ہن کہ جنہاں نے سود تے پیسہ چا کے ٹھیکہ بھرا ہے، یا کجھ ایسے لوگ وی ہن کہ جنہاں نے اپݨیاں بیٹیاں دے زیورات رکھوا کے ٹھیکہ بھرا ہے۔ تاں کیا آکھسو ہک بطور، یعنی ہک کساناں دا فرد ہووݨ دے حوالے نال؟ صرف کسان فیملی نال تعلق نہیں ہے، میں خود کسان وی ہاں، لیکن تھوڑا جدید ماحول ہے۔ اسی ٹریکٹر چلا کے گندم اگاݨ والے کسان ہیں۔ جیڑھے ساݙے والدین سی، او بیلاں تے، جنوں اسی سرائیکی دے وچ ݙاند آہدے ہیں، انہاں دے اتے ہل چلا تے گندم اگاندے سی۔ اس وقت کساناں دا معاشی طور تے جنازہ کڈھ ݙتا ڳیا ہے۔ بالکل سادہ الفاظ دے وچ، شاہ صاحب، تساں خود وی زراعت توں تعلق رکھدے ہو۔ میں کساناں دے بارے ڳالھ کر رہیا سی۔ اے جیڑھے لوگ، میں معذرت دے نال، کیونکہ سانوں بطور وکیل انتشار دی ڳالھ، غصے دی ڳالھ سانوں زیب نہیں دیندی۔ جیڑھے لوگ ساݙی فصلاں دے ریٹ بݨا رہے نے، جیڑھے لوگ ساݙی کھاداں دے ریٹ بݨا رہے نے، جیڑھے لوگ ساݙی فصلاں ساݙے اتے احسان کر کے خریدݨا چاہندے نے، جیڑھے لوگ اے سمجھدے نے کہ کساناں نوں خوشحال کر کے یا کساناں نوں بدحال کر کے اساں اپݨی سیاست کراں گے، انہاں لوکاں نوں میں صرف ہک سوال کردا، کیونکہ میں ہک کسان مزدور، ہک ہل چلاوݨ والے، زمیناں تے پاݨی لاوݨ والے، گوڈی کرݨ والے دا پتر ہاں۔ تساں ہک ݙینہہ آوو، صرف 2 گھنٹے، جیڑھا کم میرا کسان کردا ہے، جیڑھا کم میرے آباؤ اجداد کردے نے، جیڑھا کم میرے کسان بھائی کردے نے، او صرف 2 گھنٹے مینوں کر تے وکھا ݙیو۔ تساں اے سی گڈیاں دے وچ، اے سی دفتراں دے وچ ٻہہ کے تسی اے ریٹ مقرر کردے ہو۔ میں کہنا کہ تہانوں اگر اللہ تعالیٰ دا ذرا وی خوف ہے، کساناں تے رحم کرو۔ 70% زرعی ملک نوں امپورٹ اجناس ملک بݨاوݨ والے ساݙے پالیسی میکرو، اللہ تعالیٰ دے خوف توں ݙرو۔ اگر ساݙی زرعی پالیسیاں ٹھیک کر ݙتیاں جاون تے انشاءاللہ میں زرعی پالیسی ٹھیک کر ݙتی جاوݨ توں بعد میں اے نہیں کہندا کہ تہانوں ملک ترقی کرݨ دے 10 سال لڳݨ گے۔ شاہ صاحب، اڄ جیڑھی فی ایکڑ گندم تسی 50 مݨ جھاڑ چکا ہے، اگر تساں پالیسی بݨا ݙیو، کھاداں سستیاں کر ݙیو، بجلی ٹیوب ویل تے بل دی رعایت کر ݙیو انڈیا دی طرح، تے اڳلی فصل آوݨ تے تسی ترقی کر جاؤ گے۔ مطلب، واحد ذریعہ ساݙی ترقی دا ساݙی زراعت ہے۔ اڄ کسان نوں تسی ریلیف دے ݙیو، جیڑھا ریلیف تسی انڈسٹری نوں ݙیندے ہو، جیڑھا ریلیف تساں بیوروکریسی نوں ݙیندے ہو۔ تہانوں پتہ ہے اس وقت 80 ارب دا سالانہ صرف پٹرول تساں بیوروکریسی نوں دے رہے ہو۔ اگر اے 80 ارب تساں جنوبی پنجاب دے، صرف جنوبی پنجاب دے کساناں نوں دے ݙیو، تے اڳلے 6 مہینے بعد فصل آئے گی، فصل آݨ دے نال ہی تسی اجناس دے ایکسپورٹر ہووو گے اور تسی ترقی کر رہے ہووو گے۔ تسی پالیسیاں کیوں نہیں بݨاندے؟ میں موجودہ جیڑھا وزیر زراعت ہے، کوئی وی ہے، انہوں میں کہنا کہ آ ہک دن موضع سرگاݨہ آ جا اور ہک دن مینوں ٹریکٹر تے ہی ہل چلا کے وکھا دے، اور 1 وگھا مینوں کھال بݨا کے وکھا دے۔ ہک رات اس گرمی دے وچ یا دسمبر نوں آ، ہک رات مینوں پاݨی لا کے وکھا دے۔ بڑی مشکل ہو چکی ہے زراعت، کیونکہ حکومتاں کساناں نوں سہولتاں دیݨ دی بجائے انہاں نوں بدحالی دی طرف لے کے جا رہیاں نے۔ اے جدوں کسان اشتعال دا شکار ہوئے گا، جدوں کسان تہاݙے خلاف ہوئے گا۔ اڄ گندم دی کاشت اگر بند کر ݙتی جاندی ہے، جیڑھے حالات گندم نال اڄ کیتے جا رہے نے، میرے کول درجنوں لوکاں دے، مختلف فیملیاں دے، مختلف شہراں توں دوستاں دے مینوں ٹیلی فون آندے نے کہ سانوں باردانہ لے کے دیو۔ میں کہنا کہ باردانہ کوئی اتنی وݙی آئٹم ہے؟ تسی اپݨے بیٹے نوں ہیلمٹ the factory کھول کے دیندے ہو، اڳلے دن کروڑاں دی تعداد وچ تہاݙے ہیلمٹ تیار ہو جاندے نے۔ اور باردانہ the factory لاݨا پاکستان دے وچ یا اے کوئی اتنا وݙا ایشو ہے؟ میں کہنا کہ تہاݙے کسان اتحاد دیاں تنظیماں چل رہیاں نے، کسے ہک عہدیدار نوں اوہدا سربراہ بݨا دیو کہ پورا سال تسی اڄ کسان نوں باردانہ دینا ہے، اڄ پالیسی بݨنی ہے، کل تسی باردانہ دینا شروع کرنا ہے۔ کیا تہانوں اس ڳل دا پتہ نہیں ہے شاہ صاحب؟ میں انہاں لوکاں نوں مخاطب ہو کے کہہ رہیا کہ اے فصل اڳلے سال وی آݨی ہے۔ جیڑھا بحران، جیڑھی مشکلات تسی اس دفعہ باردانے دے وچ فیس کیتیاں نے، کیوں نہیں تسی اڳلے سال دے اس بحران نوں حل کرݨ واسطے اڄ توں ورکنگ کرو؟ بالکل سر۔ جدوں آفت آ جاندی ہے، ادوں تسی ورکنگ کردے ہو۔ لیکن چوہدری صاحب، معذرت نال، ساݙے ملک دے وچ ہر شے وافر مقدار دے وچ اے، ایݙے کوئی نہیں کملے بھولے لوگ، ہر شے وافر مقدار دے وچ اے۔ اے وکھری ڳل ہے کہ ساݙی تقسیم غلط ہے۔ ساݙے کولوں مطلب ہے کہ معذرت نال، جیڑھے ساݙے دیہاتاں دے، یعنی او سیاسی جیڑھے برج ہن، انہاں واسطے ہر شے موجود ہے اور انہاں نوں ہر شے ملدی پئی ہے۔ بھاویں انہاں دی زمین ہے 1 مربع تے او 20 مربعیاں دا باردانہ لیندے پئن۔ سر، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ آخر وچ جھوک ٹی وی پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے۔ بطور قانون دان آخری کیا پیغام ݙیسو؟ جی سر۔ بطور قانون دان میں اپݨی عوام نوں، اپݨی سوسائٹی دے لوکاں نوں سادہ لفظاں چ اے کہہ رہیا کہ حالات ملک دے بدل رہے نے۔ اگر تسی چاہندے ہو کہ اے ملک بچاوݨا ہے، تسی چاہندے ہو کہ انصاف ساݙی دہلیز تے سانوں ملے، آؤ سارے مل کے وکلا دی قدر ودھاؤ، وکلا دا اپر اپݨا جیڑھا تہاݙا اعتماد ہے، انشاءاللہ وکلا اس دے اتے پورے اترن گے۔ اس سوسائٹی دے وچ وکلا نوں طاقتور کرو تاکہ تہانوں وکلا جگہ جگہ توں انصاف لے کے ݙیݨ اچ کامیاب ہو سکن۔ کالا کوٹ، کالے کوٹ دا تقدس۔ اور ݙوجھا اے کہ اگر ہک شخص دے کولوں پیسے کوئی نہیں، ہک بندہ، کیونکہ اساں اکثر توں ݙٹھا ہے کہ بے گناہ لوگ وی بڑے سارے دھکے کھاندے ودن کچہریاں دے وچ، تاں بے گناہ جیڑھے لوگ ہن یا غریب لوگ ہن، کیونکہ ہر شخص سرمایہ دار نہیں ہوندا، اور جنہاں لوکاں کول پیسے نہیں ہوندے، انہاں دیاں اولاداں یا انہاں دے لوگ جیڑھے ہن، او جیلاں دے وچ مر ویندے ہن۔ تاں تساں کیا سمجھدے وے کہ ایسے لوکاں واسطے وی تہاݙی کوئی پلاننگ، تہاݙی کوئی سوچ یا تساں؟ جی۔ میرے تمام جنوبی پنجاب دے وکلا جنہاں دے نال میری اٹریکشن ہے، مینوں پتہ ہے کہ ہر وکیل دی ایہہ کوشش ہے کہ جس سائل کول پیسے نہیں ہن، جیڑھا قانون نوں پرسو کرݨ واسطے اپݨے افورڈ نہیں کر سکدا، او انہاں دی مدد کردے نے۔ میں اعلان کر رہیا، اپݨے وکلا دوستاں نوں وی میں ریکویسٹ کر رہیا کہ جیڑھا اس قسم دا غریب جیڑھا انصاف حاصل کرݨ واسطے تہانوں فیس نہیں دے سکدا، اوہدی مفت قانونی مدد کرو۔ جیڑھے لوگ مینوں سݨ رہے نے، ملتان دے خطے دے وچ کسے وی عدالت وچ، کسے وی شہر دے وچ میری ضرورت ہے، میں مفت قانونی مدد کرݨ نوں تیار ہاں۔ سوال میرے کول ہک ٻیا وی میرے سامݨے آ ڳیا کہ ہک جینوئن وقوعہ ہے کہ ہک وکیل صاحب نے ہک سائل دے کولوں فیس لئی ہے اور اوہدی فیس لوݨ دے باوجود اوہدے کیس دے نال اس دیانتداری دے نال انصاف نہیں کیتا۔ تاں ایسے جیڑھے وکیل ہن، انہاں لوکاں کوں کیا چاہیدا ہے؟ کیونکہ ہک ایسا پروفیشن بڑا معتبر شعبہ ہے۔ ساکوں اگر ایہہ پتہ لڳ ونڄے کہ وکیل ہوندا کیا ہے، معذرت نال، وکیلاں کوں اگر پتہ لڳ ونڄے کہ میرے شعبے دا جیڑھا ہے، ایندی طاقت کیا ہے، ایندی قدر و قیمت کیا ہے، تاں یقیناً او لوگ انصاف کرن۔ جیڑھے ایسے وکیل ہن کہ لوکاں کولوں پیسے وی ٻہوں سارے گھن گھنݨے، ول ٻئی پارٹی نال مل ونڄݨا یا مطلب ہے کہ صحیح طریقے نال انصاف نہ کرݨا، تاں ایندے بارے چ کیا آکھسو؟ جیڑھا تساں دوسری پارٹی نال ملݨ والی ڳل کیتی ہے، ایہہ تے بہت گھٹ ایسے وقوعہ، مطلب، میری نظر اچ آئے نے۔ مینوں 18-20 سال ہو ڳئے نے بطور وکیل۔ ہاں، وکیل کول فیس لے کے اوہدے کیس نوں صحیح پرسو نہ کرݨ دا جیڑھا ہے، او ساݙی سوسائٹی دے وچ 2-3% او پایا جاندا ہے۔ میں انہاں دوستاں نوں ریکویسٹ کراں گا، میں انہاں دوستاں نوں جیڑھے ساݙے لیٹیگنٹس نے، جنہاں دے ایشوز نے، انہاں نوں وی میں ریکویسٹ کراں گا کہ تساں اپݨا وکیل مقرر، وکیل تے ڈاکٹر مقرر کرݨ توں پہلے اوہدے بارے اپݨی تحقیقات کر لیا کرو۔ اور جیڑھے لوگ اس قسم دی حرکتاں کردے نے، بے شک او میرے کالے کوٹ نال تعلق رکھدے نے، میں ہتھ ٻنھ کے انہاں کولوں معذرت دے نال انہاں نوں کہواں گا کہ کسے وی غریب آدمی کول فیس لے کے اوہدے کیس نوں پرسو نہ کرݨا، ایہہ بہت وݙی تہاݙی اللہ تعالیٰ دے سامݨے تسی گناہگار ہو رہے ہو اور اڳلے جہان ایہدا تہانوں حساب ݙیوݨا پوے گا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اڄ دا پروگرام تہاکوں کیسا لڳا اور کیڑھے ملک توں، کیڑھے شہر توں ساݙا پروگرام تساں ݙیہدے پئے وے، اپݨے کمنٹس باکس دے وچ وی ساکوں ضرور تساں آگاہ ݙیسو۔ اور ساݙی کہیں وی ڳالھ تہاکوں اگر سمجھ نہیں آئی یا تساں ساݙی اصلاح کرݨا چاہندے وے تاں ساݙے کمنٹس باکس وچ تساں ساکوں ݙس سڳدے وے۔ اڳلے پروگرام وچ اساں کوشش کریسوں کہ کہیں وی قانون دان دے نال، کہیں وی وکیل دے نال اساں گفتگو کروں تے او سوال ضرور کروں۔ تے اپݨے میزبان رضوان حسین کوں آخر دے وچ شاکر شجاع آبادی صاحب دے انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔